چی ماحولے پیدا مکنے کہ شمئے درمیانا دل لجی بی۔ ذات جنپائی مکنے یا کہ نقصان بی، آ ترا نقصان۔ پنجگوری جنا بو، پسنی والا نقصان ہے، پسنی والا جنا بو، پنجگور والا نقصان ہے۔ اے وتی نقصان ءِ خیال ءَ بدارے، اے چیزاں کوشش بکنے، جنپائی مکنے، شری ءِ سرا مہر پیش بدارے۔ مہربانی۔ میرجان امر پسنی ءِ کپتان مئے کرا اوشتاتا، ما مرچی جست کنیں۔ کپتان، تو بلائیں لمبائیں سفر جتا، ڈسٹرکٹ گوادر ءَ چہ ڈسٹرکٹ تربت ءَ و تمپ سٹی ءَ اتکگے۔ کجام شوق ءَ اتکگے کہ ادا ٹورنامنٹ ءَ تو حصہ زرگا ئے؟ ما تمپ ءِ چونی چاہنے والا بوتے، دیر ایں کہ تمپ ءِ ٹورنامنٹ ءَ حصہ بزوریں۔ ما دیر جیسا تو تمپ ءِ ارادہ کتا، ساری بھی ارادہ بوتا کہ ارادہ ناکام بوتا، نوں انشاءاللہ پل ارادہ بھی تمپ ءِ ٹورنامنٹ ءِ پل محنت میں بچکاں باز کتا، چل تیاری پل کتا، جیسا کپے بالکل کٹے کے وڑا۔ ٹیم بھی ماشاءاللہ میں صحیح ہے۔ پنجگور ءِ کپتان کہ منی کرا اوشتاتا، کپتان تو وتی ٹیم ءِ نام ءَ پیسر بگوش مارا۔ میں جاوید، فٹبال کلب گن خان، پنجگور۔ اچھا، تو بلائیں سفرے دگہ ڈسٹرکٹ ءَ اتکے، دگہ ڈسٹرکٹ ءَ، خاص کر پدا ڈسٹرکٹ کیچ ءِ ہما دوری علاقہ کہ تمپ ایں۔ چو گندگا تمپ ءِ موسم ءَ، تمپ ءِ عوام ءَ، تمپ ءِ انتظام ءَ؟ ما اتکگاں اے خاطرا، ما گوشاں اے تمپ ءِ عوام اے لیباں، تربت ءِ چیزے لیباں بگندی، وتی نشہ مشہ یلہ بداں اور اسپورٹ ءِ نیمگا بیتی۔ ما چو وتی وقت گوازینتا فٹبال ءِ توکا، ما چہ نشہ چہ بچتگاں۔ اے وقت وتی شریں زندگی بسر کنگا ملازماں، ہمیں فٹبال ءِ بدل ات۔ کیپٹن، آنو آل مکران ٹورنامنٹ کہ فٹبال ادا تمپا بوگا ایں، سجیں ٹیم گونا گوں مرچی تئی مقابلہ پنجگور بوگا ایں گوں۔ جی۔ خاران ٹیم واسطے گوں، تو ٹیم کوا گندگا اے ٹورنامنٹ ءَ؟ صحیح ہے، میں ٹیم چو کنڈیشن ہے شریں۔ لیب بھی جیسے ماشاءاللہ وڈائیں بھی کم تر بھی نہیں جیسے پنجگور خاران چی۔ کیپٹن، تئی پنجگور توکا چچو کلب ٹیم آ؟ میں تو پنجگور ٹیم سک باز آئیں۔ ہچ گوشن روچی کہ ڈسٹرکٹ بھی بنسبت تربت چی پنجگور ٹیم بازتر آں۔ گیشتر کلب ٹیم آں درو؟ کلب دوست کلب آں۔ یوتھ بھی ہستے انون، شر شر یوتھ دیما پیدا کنتی۔ یوتھ آں بعد پدا کلب جوائن کنگا آں۔ تو تئی ٹیم ڈسٹرکٹ چا ایش بہ پیسہ دراتکا لیبی کتا؟ ہو، من کجا؟ پارگی سالا ما 2020 ءَ مندا بوتیں لیبا۔ اچھا، مندا شتگ۔ ہو، میں ٹیم ماشاءاللہ شر لیبی کن، سیمی فائنل میں ٹیم آ رہا ہے۔ ہمیں ٹیم مرجان کمیڑا۔ مرچی مرچی مقابلہ تو ہم فائنل۔ سارگی سورج کلب کو لیبی کتا، پنجگور سورج کلب۔ اچھا۔ تو ڈسٹرکٹ پنجگور چا ابید دگہ ڈسٹرکٹ شتگ لیب کتا؟ ما او شہید ایوب اسٹیڈیم کوئٹہ بھی لیب کتا اور پیشکان لیب کتا، جیونی بھی لیب کتا، جیونی بھی کپ آرتگاں۔ اچھا۔ اور پیشکان چی بھی کپ آرتگاں۔ ہمیں لیب نا؟ نا، ما تربت لیول شتگاں۔ تربت ٹیم گوں تگا؟ تربت ٹیم گوں تگا، ینگ بلوچ افسر گوں تگا۔ مزید تو چی گوشگ لوٹے، پرچہ تئی بلائیں سفر چا بعد اتکگے سر بوتگے، انچو کہ سفر جتا تمپا اتکگے سر بوتگے، انتظام چونی تمپے؟ انتظام ماشاءاللہ برابر ہے تمپے۔ تمپے انتظام ماشاءاللہ شر ہے۔ شر ہے۔ شریں جاگہ بھی ہمارا داتا جیسا رہائش واسطہ۔ اچھا۔ شریں جاگہ داتا۔ تمپے جیسا تو عوام بھی پسنی ٹیم چاہنے والے ہیں بھی۔ اچھا، پسنی چاہنے والا۔ ہمارا یکو جیسا فون رابطہ بھی کرنا کہ اس میں ٹیم جلدی بیارے، جلدی بیارے۔ تمپے عوام بھی ماشاءاللہ پسنی چاہنے والے ہیں بھی۔ چے واسطہ تلا انچو کلب پنجگور واسطے دیگر ٹیم چے ہوتا؟ چیا کہ میں ٹیم کم کمزوری ٹیم بھی، میں ٹیم تو کوئی چو مالی حالت چہ کمزوری۔ اچھا، مالی حالت۔ شما کہ انچو کلب ٹیم پنجگور توکا ماشاءاللہ شما تعاون نہ کنگ سرکار نے؟ تعاون کنگ، تعاون باز کنگ میں گما ایشانی شاباش مہربانی۔ میں اچھی مزدور زیادہ تر میں ترا سرکار تعاون؟ سرکار نہ کنگ، میں عوام تعاون کنگ۔ اچھا، عوام تعاون کنگ۔ تئی ٹیم اے وڑے ٹورنامنٹ فائنل اتکا، فائنل کٹتا؟ او ساری پیرارگی سال تربت یک ٹورنامنٹ آل پاکستان ہمیں مرجان کمبیڑا کپار کٹتا۔ اچھا، کپار کٹتا۔ کپ کٹتا وہ۔ تئی سربراہی آ؟ منی سربراہی سالم بوتا کہ منی کپٹنی ہے۔ اچھا، چکیا کہ پسنی ٹیم اتکا تئی دیما مرچی لیب کنگا تمپے سرزمینا۔ چون گندے وتی ٹیما؟ ما وتی ٹیم با برابر شر گندا، ما انشاءاللہ لیبی کننگو۔ مارا چی سینئر ترین ٹیم بھی بالکل میں ٹیم رندا ٹیم بوتا، اے سینئر ٹیم بھی انشاءاللہ ما بھرپور محنت کناں۔ میچ محنت ہے کہ یک کس محنت کن ہما کٹی، گونڈی و مزنی نداری تھی۔ شما کیپٹن تو چون کنا شما کلب ٹیم ہے شما؟ میں چونیا انو کمبیڑ مارتا، چونیا زیادہ تر کلب ہے۔ اودا طریقہ چون؟ ادا میں کرا ایوڑ پریکٹس بوگا نہ تم فٹبال ہے۔ اودا پریکٹس طریقہ چون؟ میں کرا پریکٹس باز کم ہے، میں گراؤنڈ نی وجہ چی، میں گراؤنڈ جیسا شما کرا بلند دریا است، دریا کر لیب کنے۔ تو او بلے جیسے زیادہ تر گراؤنڈ تو لیب کنا، دریا کم باز لیب آپ کنا۔ دریا کم۔ اچھا۔ گراؤنڈ پتہ اہمیت نہیں، گراؤنڈ سجے جیسا گائے تک آپ پر بازار آپ کنا گراؤنڈ تو مچ کنا۔ گراؤنڈ پر سپا نہ کنا۔ سے سے مایا گراؤنڈ آپ پر۔ سا گراؤنڈ تو لیب نبی۔ ہماری شوق ہے تیاب روتے جیسا پرنٹس کا لیب۔ جیسا تیاب وڑا نیا گراؤنڈ نے لیب نبی۔ تمپ ءِ ٹیم ءِ انتظام، ٹورنامنٹ ءِ انتظام۔ ٹورنامنٹ انتظام برابر ایں، سارگیں گوستگیں ٹورنامنٹ ہم آتکگ اتاں۔ آ نسبت ءَ چہ کمو باز شتریں ٹورنامنٹ۔ اچھا۔ کیونکہ آ کمو اسٹیڈیم جاگہ نیست، کوشش کنیں تو شما۔ پیسرا آتکے ٹیم گراؤنڈ؟ ما آؤ، گراؤنڈ میچ کتا۔ پنجگور ٹیم آرتا؟ پنجگور ٹیم نہ، تربت ٹیم آرتا۔ گڑا پسنی عوام شمارا تعاون کناں، گڑا ہمائی دل فٹبال شوق استے تعاون کن۔ چچو ٹیم پسنی تو کے؟ پسنی 19 ٹیم۔ 19 فٹبال ٹیم۔ 19 کلب ہے جیسا پسنی ہے۔ کلب ہے 19۔ ٹیم ہے جیسا کلب ہے۔ شہید مسلم رند، شہید بوئی راسکانی، آل مکران ناک آؤٹ فٹبال ٹورنامنٹ۔ چی تو ٹیم چو گندگا ہے؟ ما تربت ٹیم، پنجگور ٹیم شر ہے، ماشاءاللہ، مشین کو لیبی کو تک گوں۔ یہ درست کلب ٹیم ہے، درست کمبائن کلب ہے۔ آؤ، کمبائن ٹیم بھی۔ اچھا، شر مضبوط۔ ٹیم بھی، آؤ، کمبائن ٹیم بھی ہے۔ میچ محنت ہے کہ محنت کن گیشتر ہما کٹی تھے۔ تھینک یو سائیں، مہربانی۔ فٹبال آباد ایک ٹیم اس؟ چو کرکٹ ٹیم ہستے، فٹبال میں 19 کلب ہوں۔ باز ہم شرے شرے کھلاڑی تو مرچی چونا تات کے یار، کلب۔ کھلاڑی ماشا شرے کھلاڑی ہوں۔ مزید تمہارا چیزی کو چلو تو توجیل نظر آباد یوٹیوب چینل چارتا۔ مارا چینل یا سی یوٹیوب چینل تو۔ پھر مارا نہ چارتا بلکہ وہ دریا مریا ایک بوتے کو چینل میں نہ چارتا نا۔ موبائل بھی جیسے پتا وڑ استعمال نہ کرنی۔ اچھا، منت وار تے کپتان صاحب۔ محمد ادریس، جرسی نمبر 12، کلیدی نمبر 4، ادریس۔ ملا گل حاجی، ملا گل حاجی، ملا گل حاجی، ملا گل حاجی۔ پسنی جشن و خوشی، زبردست لوگ، دو ٹیمانی۔ مئے چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے، گھنٹی جنگ ءَ بے ہیال مہ بے۔